سلام كم يتصنحوا كبرات تخطاتلتي قداموت ميديا نسعى زدالنا لكم زينات هاتجنا قريبنا لنا بتكتاتلونا عدم منايو أبي نايلهم أنتي حابرتانا بزعوات مالي أبي كينيا نايروبي استفسنا مسعبو زتفاليو ريتوتاتن مجلستاتن ونتا وهيوم يوم نزدسس زعبا قلوناي كابز بتوساخي منجست تقراون أبي سند سمعنا زت سلام كأروم زقبوهم قدات كم زلوا ودب حوحات هفليتو كابز بتوساخ بيت مخرم منسترات إثيوبيا أتوقع حيلتات عدكم مفتاح نام محبر السبع على من حوسو زخ البهيرا وكوميشن تادشو نمتياش وسانة حليفة لخو كبل مقلاتو كمون إثيوبيا عبدهم HIV نزلهم تقارو مدحاني تمخل كالا زدسس قبل اللي نعم الخوست أكو بستفز متقعتون 15 سبات تقاتلوا مالو زيوم كالوت نحزنا لكم قريبنا لنا كبرات تخطاتلتنا كسام وداتا مسان خصنحو نلابوم وتدرو أزست منجست تقرأين إثيوبيان بزرزر قدات تابسم بزيحام اللو لعلوت أزست سراويت منجست تقرأين إثيوبيان زرزرات تقاوران هايتي عبدو أفريقيا استفر مسمع مقرات قينات بزملكة تمالي كدام عسد خلت حدارك تشن إسران كلتنا قوازرا فرنجي عب نيروبي كينيا سمع فريمة مالو جنرال برهانو جيلان جنرال تادس وردن على زبط حورة أفريقيا بسترقبلو نتسمع بستفرملو اوان سمع بريتوريا ملء بملء نمتبار دلوات مخانم قليسويم نتسمع بستقدب قرب سبعو حاجز حلوات حنا السلامان زيغاتات مفتاح اتكن سلام مرقعان ام مرققاتن زخ الرئيس وقمت مخانو لعلوي وكيل حورة أفريقيا نغرنا أفريقيا أولي سوغن أوباسانجو تزاريبهم يوم جنرال تادس وردن بوغنو عبتزته عبدسمع قالون حزب تقرأي يخون بحفشة حزب إثيوبيا أبزن لألك لتعامل زغطل الدماء وكينات بوزح كثيرون تساقينيو جناز غطل زلهم قانوني فلت حزبنا أزي كبيس غاين قفعتاتني حلف عليهم زيد تطو كبل عليهم بستخالمتن هبز حتى رجزيون كخونينا ندلي لومي هبز نبرنا زته هبز زوريا زرزر مفتصام نايتي هبز بريتوريا تبس حسمع نوتدراو قداتو زملكت هصصون زي تقدبن سبع حاجز ناب قدات نايتو كينات كبصح كمون محبرا اقلوتات كجمهور مغبار زخ الكونتات كفتر تردادينا لنايلوم كاوشت يكون كاب قدام نتيجه انقف تغبار بوغن منجست فيدرال غوبو قلحتان كتتن كم زغبرلو دما تسفا نغبر كبل غليصوم اتت مالست خايده مفرام نتي قدمي حدا سومن 12 سنت غدا زحزن اب بريتوريا استخدمن سمعنا متبار منجدي كم زخفتون تامين للام كابسوني 28 دقمت 2015 اقواصرا غز جميرو اب نيروبي بصوخ كازقني زربن سلسته معالتات كصنحكوات حسيون تنبره نتماسالي كلته معالتات تناوحو وطيت دمات مالي قرام الله كوينلام ماخلاي كوميتي حوحات نتي عبدو أفريقيا استفرم سمع سند كم زدقفون تقباراونتو بقوب كم زدقفن نهزبنان نمحور سب عالمن يفلت كبلون أفريقيا نيريم سرانسلستن تقمت 2015 اب بريتوريا دو أفريقيا تسمع قوام مقراص تخسي حاجزن مسرتو اقلوتاتن كومون مفتاح اطوار زتقالل كوينو نتي دماو كينات موداون زتقالل نيروم اتي امونغو خلتيوم وترداو ازستي تمال قدام اب ساعات نغو بوغ اخفرم استبحاله سند دحر مدنغوايو اغاغزه ساعات 12 فرقانه بيلو استفرم كوينو اتحبرت تمدخ يقريتا كامحتات بسغرون كال ازغلصو مخنيات اينبرن ازي ام نيروبي استخايده مفرام وترداو ازستي اب زرزرات تغابرا نايتي اب بريتوريا زتختم حفشاو سمع زتكور منبارون تفليتلام نتسمع زفرمو وترداو ازت خلتيوم وغنات دما نتي اب نيروبي استبصح سمع ملؤ بملؤ نمتوار دلونتهم አረጋግጫዋለው ዘይተገደበ ቀረብ ሰው አውረዴት መምላስ መሰርታው አገልግሎታትን አፈታት ሐድቅ ሰራዊት ትግራይን ወሕስነት ትሕነት ሰላማውያን ሰባትን ዝብሉ አብስም እስተበጽሕሎም ነጥብታትዮም አብዝ ሐለፍ 5 መዓልታት ድማ እቶም ኣብ ፕሪቶሪያ ዝተቀመጡ አንቀጻት ከመይ ይፍጸሙ ዝብሉ ነጥብታትዮም ዘትዮም ተሰማሚዖም ዘለው ይኹን እምበር ኣብቲ ትማሊ ኣብ ኬንያ ዝነበረ ምፍራም ካብ ዝቀረቡ ሕቶታትን ዝተዋሃበ ምሕፈሪ መልስን ንገሊዮም ክነቅርበልኩም ኣብቲ መድረኽ ካብ መንጎ ዝተረኸቡ ጋዜጠኛታት ሓደ ብዛዕባ ኣመሬት ትግራይ ዘሎ ሰራዊት ኤርትራ ጉዳይ ሓቲቱ ነይሩ እሁር ኬንያታ ነዝን ትምልሱ ድማ ብዛዕባ ሓንቲ ሃገር ክንዛረበ ይኮናን ኣብዚ ዘለና ክብሉ ምሕፈሪ መልሲ ክህቡ ተራእዮም ካልእ ጓልን ሰይቲ ድማ ሰብኣዊ ረድኤት ክሳብ ሕጂ ንምንታይ ዘይኣቱ ክትብል ምሕታታ ይፍለጥ እሞ ጽባሕዶ ከኣቱ ይኸውን ኢላ እውን ሕቶ ኣቐፂላ ኦባሳንጆ ድማ ትማሊ ከኣቱ ተባሂሉ ነይሩ ብዝብል ምስ ሬድዋን ሁሴን ዝተዛረቦ ሓሶት ዝቀራረብ መልሲ ሂቦም እዮም ካብዚ ብተወሳኺውን ዝኣትወሉ መዓልቲ ከይነፀረ ዘይኣቱ እንትኾይኑ እውን ዝውሰድ ስጉምቲ ከም ዝህሉ ከየቐመጠ እዩ ሰጊሩ
بحفشاب تعلت مفرم حدا مقراز تصاوته ستطوم بالن قرب سبعو رديئتن اوران هصاتن ጉዳያት ኮይኖም ቀድሚቱ ጎሊሆም ዝወጹን ተኸውን ረዲኤት በቀጥታ ብዛይ አንቀፍቀፍ ካአትዩ ተባሂሉ ካላይ አብ መውጽን መቶን ጥራይ ከላታት ይሉ አገልግሎታቱን አብ ክልተ ሶምናት ይጀምሩ ካብ ክልቲዮም ቴክኒካል ኮሚቴ ተጣሽውን ብልዝብን በምርድዳን ክግበር ምዃኖም እዚ ድማ ኣብ ክልተ ሶምን ናይ ሓባር ኮሚቴ ክጣያሽን ከበድ ተጽዋራትን ክፍለዩ ሳልሳይ ኣብ ትግራይ ምዕራብ ትግራይ ሓዊሱ ብየካ ናይ ፌደራል ሓይሊ ናይ ጎረቤት ሃገር ይኹን ሓይልታት ክልል ኣብ ውሽጢ ክልተ ሶምን ክወጹም ኣብ ትግራይ ዘለዉ ናይ ደጋ ሓይልታት ተጸራሪጎም ምስ ወጹ ከቢድ ጽዋር ይፍታሕ ዝብል ትሕዝቶታት ዝሓዘለውን ነይሮም ኣብ ሰነድ ስምዕነት ዘተሰላም ክሮም ዝግቦም ጉዳያት ከም ዘለዉ ውድብ ሕወሓት ኣፍሊጦም ማእከላይ ኮሚቴ ሕወሓት ካብ 28 ክሳብ 30 ጥቅምት 2015 ቋጽራ ግዝብ ኣብ ዘካየዱ ኣኼባ ነቲ ኣብ ደቡብ አፍሪካ ዝተፈረመ ሰነድ ስምዕነት ዘተ በሓፈሻ ከም ዝድግፎ ከም መቃለሲ ከም ዝወስዶን ተግባራውነቱ ጉቡእ ከም ዝፍጽምን ንህዝቢ ትግራይን ማሕበረሰብ ዓለምን ከም ዘፍልጥ ገሊጹሎም ውድብ ሕወሓት ሰነድ ስምዕነት ዘተ ዝድግፎ በእምነቱን መትክሉን ናይ ሰላም ሓይል ስለ ዝኾነ ጥራይ ኣይኮነን አልፋ ኦሜጋ መርአዩ ኣብ ትግራይ ሰላም ዘንግስ ሓልዋትን ድሕንነትን ህዝቢ ትግራይ ውሕስ ዝገብር ፈጸምቲ ጄኖሳይድ ትግራይ ተሓታትነት ዘረጋግጽ ብድምሩ ሰላም ዘምጽን ረብሓ ህዝቢ ትግራይ ዘረጋግጽን ብዘኸል ኣግባብ ምዃኑውን ኣፍሊጡሎም እቲ ሰነድ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓትን መሰረት ገይሩ ፖለቲካዊ ጸገማት ብዘተን ሰላም ንምፍታሕ ዝኽእል ህዝቢ ትግራይ ካብ ብርሰትን ምድሓን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሐ ገበን ጄኖሳይድ ደው ኢሉ ፍትሒ ክረጋገጸሉን ተሓታትነት ክህሉን ዝሕግዝ ብምዃኑ ከም ዝድግፈውን ኣብ መግለጺኡ ኣስፊሩሎም ይኹን ዳእምበር ኣብቲ ሰነድ ንባህጊ ሰላም ህዝብና ዘይሕግዙን ክስተኻኸሉ ዝግብኦም ነገራት ኣለዉ ዝበለ ኮይኑ ካብ መንጎ እዚኣቶም ሓደ ድማ ኣብቲ ሰነድ ስምዕነት ተገሊጹ ዘሎን ክስተኻኸል ካብ ዝግብኦን ጉዳያት ሓደ ተዋጋእቲ ወይ ሕወሓት ወይ ከዓ TPLF ኮምባታንት ዝተባሂሉ ተገሊጹ ዘሎ ሓሳብ ምዃኑ ኣብርሂቡ ነቲ ኸይዲ ሰላም ንምድሓን ብዝብል ብኣግባቡ ክስተኻኸል ዕድል ንምሃብ በጽኒሕናዮ እምበር ብመሰረት ሕገ መንግስቲ ሕወሓት ዝመርሖን ዘዋፍሮን ዕጡቕ ሰራዊት ክህልዎ ፈጺሙ ኣይፈቅድን ክብል ድማ ኣስሚሩሎም ካብዚ ብተወሳኺ ኣብ ደቡብ አፍሪካ ብዝተኻየደ ዝርብ ዘተ ሰላምን ምፍራም ስምምዕነትን ሕወሓት ወኪሉ ዝተለኣኸ ኣካል ከም ዘየለ ህዝብና ማሕበረሰብ ዓለም ኩሎም መዳርግቲ ኣካላትን ካልእ ኣካልን ብዕሊ ክፈልጡ ይግባእ ክብል እውን ማእከላይ ኮሚቴ ሕወሓት ገሊጹሎም በተግባር እውን ሕወሓት ሰራዊት የብሉን ድማ ኢሎም ሰራዊት ትግራይ ህዝቡ ካብ ጽንተት ንምክልኻል ዝተፈጠረ ሰራዊት መኸተምበር ናይ ዝኾነ ፖለቲካዊ ውድብ ሰራዊት ከም ዘይኮነውን ብዝግባእ ክፍለጥ ኣለዎ ክብል ኣስሚሩሎም ቤት ምክሪ ሚኒስትራት ኢትዮጵያ ዕጡቃት ሓይልታት ዕጥቆም ብምፍታሕ ናብ ማሕበረሰብ ንክሕወሱ ዘኽእል ብሄራዊ ኮሚሽን ተሃድሶ ንምጥያሽ ውሳነ ሓሊፉ ኣለኹ ኢሉ እቲ ቤት ምክሪ ብሄራዊ ኮሚሽን ተሃድሶ ንምጥያሽ ኣብ ዝቐረበ ረቂቕ ደንቢ ብዝምልከት ኣብ ኩሉ ከባቢታት እቲ ሃገር ክካየዱ ዝጸንሑ ጎንፅታት ብሰላማዊ መገዲ ናይ መወዳእታ ዕልባት ንኽረኽቡ ኣድላይ ምዃኑ ከም ዝረኣየውን ይገሊጹ ስለዝኾነ ብዝተወደበ መንገዲ ዕጥቂ ሒዞም ዝንቀሳቐሱ ዝነበሩ ሓይልታት ዕጥቆም ምፍታሕ ናብ ማሕበረሰብ ዘላቕነት ንኽሕወሱን ሰላማዊ ናብራ ምምራሕ ንኽኽእሉን ንምግባር ኣብዚ ሃገር ኣብ ዝግበር ስራሕቲ ልምዓት ሰላምን ዲሞክራሲን ንኽሳተፉ ንምግባር እቲ ኮሚሽን ምጥያሽ ኣድላይ ክብል እውን ገሊጹ ኣብቲ ዝቐረበ ደንቢ ሰፊሕ ዘተ ድሕሪ ምግባር እታወታት ብምውሳኽ ካብ ዝጸደቐሉ እዋን ጀሚሩ ኣብ ስራሕ ንኽውዕል ወሲኑሎም ብተወሳኺ ሰራዊት ምክልኻል ሃገር ምስ ዘሎ እዋናዊ ኩነታትን ናይ ቀጻሊ ግዳጃትን ዝጠዓም ማዕቐፍ ሕጊ ዘድሊ ምዃኑ ዝተገለጸ እንትኸውን ዛጊት ኣብ ስራሕ ዘሎ ኣዋጅ ዝትክእ ረቂቕ ኣዋጅ ብምድላው ናብቲ ቤት ምክሪ ቀሪቡ እዩ እቲ ቤት ምክሪ ኣብቲ ዝቐረበ ረቂቕ ኣዋጅ ሰፊሕ ዘተ ድሕሪ ምግባር እታወታት ብምውሳኽ ንኽጸድቕ ናብ ባይቶ ወከልቲ ህዝቢ ብሙሉእ ድምፂ እውን ንኽምራሕ ወሲኑሎም ቤት ምክሪ ሚኒስትራት ኢትዮጵያ ኮሚሽን ብሄራዊ ተሃድሶ ዝብል ብኣዋጅ ተጣይሹ ወዲኡ ዘሎ ኮይኑ ዕላማ ናይዚ ኣዋጅ ድማ ዝተዓጠቑ ሰራዊት ዕጥቆም ፈቲሖም ስልጠና ዝወስዱሉ እዩ ክብል እዩ ገሊጹ ኢትዮጵያ ኣብ ደሞም HIV ዘለዎም ተጋሩ መድሓኒት ከም ዝኸልከለት ተፈሊጡ ቢሮ ጥዕና ትግራይ ናብ ፕሬዝደንት ኣሜሪካ ውድብ ሕብራት ሃገራትን ማእከል ህጹጽ ሓገዝ HIV ኤድስ ናብ ጽሓፎ ደብዳቤ ኣብ ትግራይ ዝርከቡ ኣብ ደሞም HIV ኤድስ ዘለዎም ወገናት መድሓኒት ከም ዝተኸልከሉ እዩ ኣፍሊጡ መንግስቲ ኣሜሪካ ምርመራ ARTን ብዘቕረቦ ኮንደምን ህይወት ሚልዮናታዊ ሒዙ ዝበለ እቲ ደብዳቤ ዘርግሐ HIV ኣብ ምዕጋት እውን ውፅኢት ተረኺቡ ከም ዝነበረ ዘኻኺሩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብዝተኣወጀ ቁልዕ ጀኖሳይዳዊ ወራር ግን ልዕሊ 80% ትካላት ጥዕና ትግራይ ከም ዝዓነዋ ዝገለጸ ኮይኑ ንሃገራት ብናጻ ዝዕደል መድሓኒት HIV ኢትዮጵያ ኣብ ትግራይ ዝርከቡ ኣብ ደቡብ HIV ዘለዎም ወገናት ግን ብምኽልካላ ኣብ ስቃይ ከም ዝርከቡ ገሊጹ
التدبدابي مكلاخلي HIV بزي مهلاو ممرمري مسارح بزي مهلاون أدم مناوح مدحانيت بمخلكالون كلتا شحن شميتن متو تديتات زركبهم أو دمم فيروس دلهم تغارو أو كبير حدقا كم دلو عافلتم أبي إثيوبيا حبل علينا أملخوز تأكبوا بزتفتصم متقعتي 15 سبعة تقتلهم تبعيلو أبي كل الأورميا كل الزوبا مبرع ولقا حبل علينا أملخوز تأكبوا سوات بزتفتصم متقعتي 15 سبعة كم تقتلوه وانجلاويت بيت كريستيان مكان يسوس إثيوبيا فليتام بمسارة حبريتاتا بيت كريستيان اتمتقعت زحلف سنبت 27 تقمتي كلتا سحن 15 نقوازرا زقات مكوينم عبتو زوبا وردا ساسيغا قالو استبحال قبلين أملخو حبل علينا تأكبوا مؤمنا بيت كريستيان مولتا قلا مكان يسيو تفتصمم وانجلاويت بيت كريستيان مكان يسيو إثيوبيا بزعبات متقعتي أبزوزاتو مغلطي كاب كاله كباب زمصو بزح زنبرم عطوات عبتا معالتي نأملخو حبل علينا تأكبوا امنتي كم زفتصمو حبير علام باركس كبراتن كبران تخطاتل تقدمت ميديا نسع زدالنا لكم زيناتات نزوم كسمعوهم زنحكم يمسل ليروم قتلنا بخلوت تحستوتات كنراخبينا كساب شعو سسنا ينعقم داتمننا ني چانلنا دما لايك سبسكرايبن شيرن كتقبو كنزخاخر نفوتون